ودت أبا أمشي زوم دك أمشي لاب زرزر خات سلا زيد اللي مالتي أنت عايزبن أفتحوا نايزوم discussion I think نير تراويان يأكيو أو جنت أجارون خمسة لو رسعوي مثلاً زخونة يكون زوم خجبر كله انتاي يبل اتبصم دوسي يبل ود طبا اتبصم دوسي ህዝቢ ኤርትራ ምስ ህዝቢ ትግራይ ሓው ስለ ዝኾነ ዘይኮነሲ ወይ ከዓ ሰላም ዝደልስ ስለ ዘይኮነስ ኮይኑ ዘይኮነሲ ደንበ ተቃውሞ ንምፍራስን እቲ ሕዚ ገጢሙና ዘሎ ነገራት ንምስጋርን ኢና ንገብሮ ዘለና ንሕና ከዓ ተረቢሕና ኣሎ እዩ ዝብል ተሓቢዩ ምዝራዊ ብናይ ወዲ ጣባ ባህላ ወጣባ ካፍቶም መትከል አልቦ ዝበሃሉ ኤርትራውያን ኣብ ቅድሚ ዝስራዕ ብኻልእ ባህላ ልክዕ ከም ተፃዋታይ ኩዕሾ እግሪ ካብን ናብን ክለብ ዝሽየጥ ወይ ከዓ ኤርትራዊ ኤርሚያስ ለገሰ ማለት እዩ ኤርሚያስ ለገሰ ሳንቲም ዘለዎ እዩ ዝዕድጎ ናይ ኣብይ ተቃዋሚ ነይሩ ናይ ኣብይ ኮይኑ ሕዚ ናይ ኢህወዴግ በዓል ስልጣን ነይሩ ናይ ኢህወዴግ ተቃዋሚ ኮይኑ just خم إرمياس لجسة so ناي إرترا إرمياس لجسة منيو تلكم ودت أباي ما تكل زيولو تقام هاجراوي نيرو حزقة هاجراوي ولا له زراون تعم زي ربح garbage ويكعدرت زخنة من معينة حلاف الناس زي سمعه انت عينة بس لا يحدر زبل أنالايز زي يجبر عاوز ما عمله هاجرات زنبر زي ما عمله دحور صبي primitive لخوانه personality زلو فطرتي كافتم زرواتات كله لمتاي primitive دحور سبيل كاي زبل ابزي ملس قطرخو يخو بازو وطا ابال برغيد ابال صمدو تخوينو اول سعيد يكون مس اول بوغن ايرتراويان خوينوم اب صمدو انجاج زخونه اكلات وي خالي ولوم وي كعقلطفو بعلي يقرتا خوت صلو سو كمناتي امنت هزو تግራይን ህዝቢ ኤርትራን بدم بعد صمتي بموسو استأساسر حاو هزبي كلهم تم تشعته بهيرات ኤርትራ مش كلهم بهيرات تግራይ حاو هزبي ኣብ ትግራይ ኩና ማለው ኤርትራ ኩና ማለው ኣብ ትግራይ ተጋሮሎ ኣብ ኤርትራ ውን ኸሙ ተጋሮሎ ኣብ ትግራይ ሳሆ ኢሮበሎ ኣብ ኤርትራውን ኢሮብ ሳሆሎ ኣብ ትግራይ ዓፋረሎ ባይዞ ይሄዚ ኣብ ትግራይ ዓፋረሎ ሕዝኹም ይኽብል ብሽሩ ኣብ ትግራይ ዓፋረሎ ኣብ ኤርትራውን ዓፋረሎ ሓው ህዝቢ እዩ ጎረቤት ጥራሕ ኣይኮነን ልዕሉ ጉርብትና ሕውነት ዘለዎ ህዝቢ ግን ኣብ ክልተ ዓዲ ዝነብር ህዝቢ ናይ ኤርትራ ፖለቲካ ካሊ ናይ ትግራይ ፖለቲካ ካሊ እዩ ደንበ ፖለቲካና ከይተሓዋወሰ ግን ሕውነት ዘለና ህዝብታቲና እዚ ወዲ ጣባ ክርዶ ይኸድን ወዲ ጣባ ኣነ ወዲ ስመራ ይዝብል ወዲ ስመራ ስኻፍት ካሊ ኤርትራውስ ሽዱሽተ ዞባ ኣለዋ ሓቂ ዞባ ማእኸል ይመስለኒ ኤርትራ ማነው ኣስመራ ካፍቲ ካሊ ካፍቱ ሓሙሽተ ዞባ ዝተፈለየ አይደንቲቲ ፕሪቪሌጅ ቋንቋ ስልጣነ ዘለዎ ኣምሲሉ ዘቕርብ ዘሎ ኢቭን ሉትናይ ኤርትራ ፖለቲካ እውን እዩ ዝቃወም ዘሎ ወዲ ጣባ ኣነስ ወዲ ስመራ ይዝብለካ ዘሎ ወዲ ኤርትራ እውን ኣይኮነን ዝብል ዘሎ ኣነስ ወዲ ስመራ ይዝብል ዘሎ ንቱ ናይ ኤርትራ ፖለቲካ እውን ብዝግባእ ዘይተረድኦ ማለት እዩ ካብኡ እንታይ ይብል ሕጫጨ ምዃኑ እዩ ኣነ ኦሮምያ ኣይተወለድኩኒ ኣብ ኣስመራ እየ ተወሊደ እዩ ኣብ ኦሮምያ ካብ ኣቦን ኣዶን ተጋሩ ካብ ዝኾኑ ስድራ ምውላድ ትግራዋይነት ከአይስነካን ኣብ ኦሮምያ ተወሊደ ተኾይነ ኣነ ማለት እዩ ኣነ ኣብ ኦሮምያ ተወሊደ ተኾይነ ካብ ክልተ ተጋሩ ኣብ ኦሮምያ ምውላድስ ናይ አይደንቲቲ ክራይሲስ ኣይገጥመን ኣብ ኣስመራ ካብ ኣምሓራይን ካብ ኤርትራውን ምውላድ ግን አይደንቲቲ ክራይሲስ ክገጥመካ ይኽእል እዩ ድኹም ስነልቦና ታሊካ ኣብ ኣስመራ ስለ ዝተወለድካ ኣምሓራይ ኮይንካ እስኻ
بيور لخونكا ودس مرأي خمالته يكونه by identity وجاي تردون عمتشي ود طابا وجاي تردون عماني لي شمو يمثلني شم كريستنو شيطان يطوعيو سلازي وجاي تردون تبطعم زسحقني ناي ختصرف خوت خلو ب شلوخا سوانا ستخوب شيرس استلعلكوا فوتو غيري عنس سلطونيه يبل عنس سلطونيه يبل بشلوخا سوا مستايس ناي دحرت ملكت غيرو ودس مرا عباي سلازخونكو ود بالابات سلالخونكو يبل ودس مرا زيكونه ود بالابات يكونن مالوتي بناتو بالا بمشرفه يبلعن حخل ايزو وهابني يزول زلو انا صمدو حدا ناي حخل بوليتيكا يكونن ناي سلام بروجكت يو حخل زلمده بحخل بدولارات النات شيطه بحخل زلمده ناي حخل بوليتيكا خزارو يخليو لكع خم وطابا حخل جن لاي البرهانه is nothing meaningless بحخل زشيط زلوت بوليتيكا وقوام يبلينا انا مخنيات ناي حخل سلازي خونكو خلاي بمشرفت أنا يبلعن بمشرفت جن زولعنالو تاريخاو تقوان فوق قد من خون غاديو بمشرفت راح زي كونش بقارف تفلت تقوينكم كاب تقرفو تناي زدرق العلواي خفال مالتي عبرخ الله لنا نولعلو نجر قال زبلع خمسن كلنا بقارفون ولع يكونون بمشرفت انتاي تقوم ناي سوشيال كلاس معك أنا دي بمشرفت مبلع حاخله مبلعسي ناي سوشيال كلاس معك أنديو وطابا حزم مبل عتري حدا يخفل زمن ينازل لنا ناي مبل 10 شعتن 10 شمونتن خفل زمن 10 شعت خفل زمن even ناي ميديفال باريد خفل زمن بوليتيكا حزي يزخاخرنا له وطابا سو بريميتيف زخونه بيرسوناليتي زلو وطابا ناي 10 مبل 10 شمونت 10 شعت خفل زمن بوليتيكاي حخله زولع اجر زولع قدن زولع نبرو زولع عينت نجر بخودي يزعقنا ناي حاخله بوليتيكا زلمدسب بزعوا حاخله يخور سو حزب تግራይ كم حزبي بمشرفت زبلع حاخله زي قبو إلكا مصرف نوريو بدعيو كاب حدا ابال صمدون تصي زغبره يكونن حزب تግራይ لك خمحاو حزب إرترا سواي ستي سواي صمخ سوا خا بشلو خاي ستي بوانጫይ ستي بيبيكير ستي خل انتاي صقملو سواس ناي اديتات تግራይ ناي اديتات إرتران ناي وحللنا معقني مصرفي كونه سو إتي ناي حزب تግራይ ناي حزب إرتران ناي كبرتات مغلصتات ونيو كم ناي دحرت ويكا كم ناي لو سوشيال كلاس غيرو تطقيملو وطابا امنتا ابد معبل امريكا خوينس بزعوا بتعم صلمت زخونه بوليتيكال ستاتس يزارب سبي ابز حسعت انا حخله يزقرب لي اب كريستنا قوتها تفتحتو نيركا حخله قربلكا خلو تقوتها معطايخا تفتحدو نيركا shameful really خمس عين السب بوجن إرتراويان حاتنا أبال صمدو خوينو زغطل تخوينو وزي نوري سو يقرأتا حتى لولو إتصمدو زخوانا يخون سب ناب دحريج ناب زي ملسو بركبة تحيو عناون أولون عبزي تاريخ سارحنا هنا فلاق عفتنا مجمرة عسر تغلت كيتا تصمدو سبات خامنوو خابزخولو نلعلي صبوك بزخوانا عقباب كلتيو حاو هزبتات قربت هزبتات اتحاده افتحاده بوليتيكاوي متتاب خيغبره ات محبراوي ات سلاماوي نور كونتات ريستور امغبار زي تحلل صعر غيرنا هنا سو ازيس تسرحه عوت زخونه كيد صمدو زخونه اكل ندحريت خبسو ويكع خملسو اب زي خل برك سلازبصح ود طابا انتس تشيطو انتس خالوت عاسيوم وابزح الساعات نزين خفرس انا وانتنا هيره نتصمدو زصلم نغرات نخزارب استفلاله بروفوكاتيف زخونو زرباتات والا انت تزارب يرداخا يخولون وطابا يرداخا صمدو اب صبو خناتات بصحيو انترف نقدميت ندحريت ايملسن حماقات سبات نعلي نقدميت غنا خشغوميم
حماقات سوات كم وطا بعينت نقاله ناقلفه نقدميت بزتأمامن خنتات كقصلي نهزب تግራይ نهزب ኤርትራን ዘጣምር ባክ ላፍቱ ኖርማል ሶሻል ፋብሪክ ሪስቶር ዝገብር ናይ ሰላም ፕሮጀክት ስለዝኾነ ኣይኮነ እንደወድ ጣባ ብርሃነ ወይ ከዓ ኣወልውን ብዛዕባ ጽምዶ ሕማቅ ነገር ተዛሪው ድሕሪ ሕዚ እንድሕሪት ክመልስዎ ኣይኽእሉን ኦሬዲ ላብ ህዝቢ ታሰሪጽ ሶ ናተይ መልስ እዚ ብሓፈሻ ግን ወጣባ ኢቭን ምስ ኤርትራውያን ኣሕዋትና እውን ከይትባኣስ ምእንቲ እንታይ ይኽብለካ ዝመክር ቀልጢፍካ ሕዝውን ይቕረታ ክትብል ኣለካ ቀልጢፍካ ተዘይ ኮይኑ እዩ ካብቲ ጽምዶ ጥራሕ ዘይኮነስ ካብ ህዝቢ ኤርትራ ሓው ህዝቢ ትግራይ ካብ ዝኾነ ካብ ህዝቢ ኤርትራ እውን ክትንጸል ኢኻ ክተፉኡኻ እዮም ብግላጭ ተዓዲካ ተኾይንካ ኣይ ተዓዲገ ይቕረታ ክትብል ኣለካ ተዘይ ኮይኑ ግን ንስኻ 7 መዓልቲ ጥራሕ ለኣስመራ መጺኻስ ዝተረፈ ዕድመ ልክዕኻ ብምሉ ኣብ ስደት ሕሊፍካስ ብዛዕባ ምጽማድ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን እንከን ከተውጸሉ ወይ ከዓ ህዝቢ ትግራይ ሓው ህዝቢ ኤርትራ ይኮነን ክትብል ሞራል ጥሪኻ መሕፈር እዩ ጣም መሰከፊ እዩ ስለዚ ኤርትራውያን ኣሕዋትና ንዝውልቀ ሰብዚ ቀልጢፉ ይቕረታ ክብል ንህዝቢ ትግራይ ማለት ላ ኣይኮነን ንህዝቢ ትግራይ ብመሽረፈት ዝበልዕ ሓኸለ ዘይግብኦ ኢሉ ከም ህዝቢ ስለተጣረፈ ንህዝቢ ትግራይ ይቕረታ ክብል ጸቕጢ ክትገብርሉ ይላቦ ስለዝሰማዕኹምኒ ኣዝየ መስግን የቀኒለይ